L'arrêt à la Cour suprême du 14-10-98. 14-10-1998, rôle 172-259. Répertoire 14-18-1418. Voilà. Là, il est devenu certain que l'argent est la religion l'argent est la religion sur laquelle tout le monde est d'accord. الدراهم هما اللي يقضيو. ما بقى والو، ما كان عداله لا والو في الجزائر. الدراهم هما اللي يقضيو هما خاطر ما الفساد عم يعني السما ولا يسي جينيراليزي ولا au vu et au su de tout le monde. ما كانش لا عداله لا والو. Alors que l'adala dans une société moderne, c'est le baromètre entre l'administration et l'administré. هذيك هي اللي نجوجيو بها، يعني تسمى العداله. حنا كرزاوها تحت رجليهم. البروبليم سي كو البروبليم هذا هو اللي ما فهمتوش انا. ما كانش مسؤول على هذا القطاع هذا، ما كانش خلاص مسؤول. Personne n'est responsable. Personne n'est responsable. Personne n'est comptable parce que j'ai cherché à contacter les responsables, il n'y a aucun. المفيد واش درت؟ Eh ben, j'ai pas abandonné على كلين. J'ai pas abandonné. J'ai choisi un autre moyen. Bon, je me suis dit que j'ai perdu une bataille, ça, la guerre n'est pas terminée. هيا جيت طلعت للجزائر للحراش، تريبيونال تاع الحراش. جي اكسبلواتي واحد اون كوريسبوندونس تاع المدير العام تاع السجل التجاري. المدير العام هذا تاع السجل التجاري كتبت له وقلت له هاو السجل التجاري تاع قسنطينه المدير، هاو العب وهاو كذاش من هنا. جاوبني هذا المدير العام وقال لي انت هو اللي تقدمت. ايماجيني 1000 كيلومتر جا واحد نهار تقدمت ومضيت على روحي باش تنازلت على المحل وكلش. هذا المدير العام، الديريكتور جينيرال تاع ريجيست كومير. رفعت به قضيه في التريبيونال تاع الحراش. طلعت الحراش، جو مو سو كونستيتيو بارتي سيفيل، ادعاء مدني، وجي بي اون كوسيون، ورفعت قضيه. خرجت من هذاك لو روبير تاع لي فيبار هذوك تاع قسنطينه من تما، وقلت تما تكون عداله في الجزائر وكلش. Tribunal, ça a été c'était en octobre 99. C'était la troisième chambre. Et je fus entendu par le juge d'instruction le 15-12-99. والله قنعت بهذاك القاضي هذا، كان جان الله يبارك، يعني تاع المستقبل تاع الجزائر. اوروزمون كاين ناس هكذا في العداله في الجزائر. وقنع، ويل ايتي اونتيرمون داكور افيك موا. وقنعت والله، روحت قانع على كلين. كي شفت هذاك الوجه، ديجا الوجه بعد تقنع باللي قاضي هذا هو المستقبل نتاع البلاد. المفيد قال لي مالوريزمون دار اون اوردونونس دانكومبيتونس تيريتوريال. يعني قال لي المشكل صرا في قسنطينه، لازم ترجع للفياف نتاع المجرمين، لازم ترفع لتما القضيه في قسنطينه. واش نقول لكم يا جماعه؟ دونك سيتي كازيمون يعني اون اوبيراسيون يعني تري ديفيسيل ا سورموني. عاودت رجعت لقسنطينه وقلت نتكل على ربي، معليش نتكل على ربي. اي بان جيتي فوار ا بوبري 35 à 40 افوكا كونستانتين، كي قلت لهم بلي انا رفعت قضيه بميلس حسين، المدير العام نتاع السجل التجاري، والداحي حمد بابا، داحي عمار بابا الاستاذ، بيسك الاستاذ من بعد حول المحل لباباه. هاي دار ريجيست كوميرس باسم باباه، بيسك كيما قلت لكم هو استاذ جامعه، يقري في سيدي عمار في عنابه، استاذ جامعه. واش راح نقول؟ يعني ما عندي ما نقول. قلت لكم اونتر 35 و 40 افوكا، والله واحد لحب، واحد يخاف، واحد يحشم، واحد يقول لك لا كونفريري، واحد يقول لك زميل اكسيتيرا. كل واحد عنده الواحد نتاعو. انا دون مي ريلاسيون بيرسونيل جو ني با دافوكا، بون كالكو كونيسونس هكذاك، مي ما حبيتش نهرجهم، يعني با بلوس كو سا. يعني جي فيو كو سا نالي با يعني au delà de leur
de, de leur capacité. تكلت على ربي ورحت لهذا le doyen des juges de Constantine. Ma requête était bien rédigée, يعني كنت كاتب مليح المضمون، وديت الارتيكل هذاك تاع ليبرتي اللي قلت لكم عليه باللي راني تهمته باللي ما تبعنيش هذاك المجرم ميلس، و10 نقط 10 بوان وين اكدت عليه قلت له دي puisque je me suis constitué partie civile 10 نقط 10 أجوبة 10 أجوبة، شكون اللي كتب شكون اللي سنيا، دونك لازم une expertise. Pourquoi il a été immatriculé alors que ما عنده aucun document qui lui permet ça, etc etc etc. 10 نقط والارتيكل تاع الواحد. ورحت عند هذا القاضي هذا واسمه قاسمي سليم. هذا واسمه قاسمي سليم في المحكمة تاع قسنطينة. قاسمي سليم. C'était le... Oh. C'était le... un dossier vers le juge d'instruction Qasmi Salim enregistré sous le numéro 21-2000. 21-2000. هذا قاسمي سليم 21-2000. Voilà, c'est consigné sur la vidéo, comme ça, rien ne se perd, tout se transmet, Inch'Allah. Je fus entendu le 8-1-2001, le 8 janvier 2001 سمعني هذا قاسمي سليم تاع الغرفة هذه تاع قسنطينة. Ma requête a été bien rédigée, elle ne souffrait d'aucune ambiguïté, il fallait se focaliser sur le détail. Le diable se cache dans les détails. 10 points importants qui demandaient des réponses. Tout a été fait et relaté afin de limiter les fausses manœuvres et accroître la soumission du juge à la loi. يعني ضغطنا de manière à ce que القاضي ما يقدرش ينكز كما نكزوا جماعة حبابو، ولازم ينضم للقانون، يعني ماشي لي أنا ولا الواحد، للقانون à la loi. Aucune confrontation n'a été initiée, ni expertise, ni réponse aux 10 questions. Une ordonnance de non-lieu fut rendue le 20 février 2001. L'impunité prédispose à la récidive. Aucun responsable n'a été destinataire de ce dossier, et aucun responsable n'avait la preuve que l'ordonnance m'a été notifiée. Qui donne une ordonnance de non-lieu, le 20 février 2001. رحت العدالة في هذاك الوقت، شوفوا يعني ربي كيفاه المكتوب. العدالة كي تدخل يسجلوا اسمك عندهم ريجيستر خشين هكا يسجلوا اسمك. كي دخلت تما رحت للغرفة هذه السكرتير نتاعو، واحد الفار هكذا، واحد ما عنديش يا با كاليفيكاتيف حاشا خليقة الرحمن. قال لي صاي بلغنا لك. قلت له واش يعني ساعات فيه يضحك يبلاقي. قال لي انا بلغنا لك وصاي وجاتك الاوان. قلت له الاوان. قال لي عندك 3 ايام في يدك، كما كسرتش الصراع صاي يعني لافير اكلاسي. يا راجل اتقي الله. قلت له كيفاه باكل موان يعني اللي vous m'avez notifié cette ordonnance. قال لي je n'ai pas le dossier sous mes yeux, je peux pas te dire. وهكذا كان هكذا بالصفة هذه. l'affaire elle a été classée purement et simplement حبة من حبة وكرهة من كرهة. نهبط من تما، هبطت عند الوكيل الجمهورية تما هو وطفلة، كانوا زوج، بروكورور وطفلة واحدة ستاجير ولا بروكورور معاه ولا ما نباليش. قال لي دوك نستدعيوك وكذا شو من هنا. لافير في كلاسي ما كان والو. بان تما ما لقيت كيفاش ندير. لافير لعبوها
وكلاساوها. ما عمباليش واش هي المضمون اللي كتبوا هذاك قاضي تحقيق قاسمي سليم هذا، ولافير تكلاسات هكذا، بيسك ما عنديش محامي ما عندي والو، دونك لعبوا اللعبه. بيسك كيما نرجعوا للقضيه الاولى وقلت لكم سرقوا الدوسي الاول وما صرا والو، l'impunité prédispose à la récidive، دونك يعاود ويدير اكثر ويدير اكثر. هذا هو داو لو دوسي. Il est malheureux de le dire, mais c'est la triste et amère vérité. Alors واش نقول، دونك راحت القضيه يعني باللي راهم بلغوا لي وباللي فات الاوان وباللي ما كان والو. j'ai plus le droit de faire يعني هاد لوردونونس هادي، ما نقدرش نروح لا شامبر داكوزاسيون غرفه الاتهام بما انه جاز لي ديلي جازو، والدوسي ما كانش مع من تهضر، ما كان حتى واحد يهضر معاك، ما كان حتى واحد. هو ايفيكتيفمون راح لو دوسي سرقوه وهزوه من العداله، من المحكمه، من المجلس تاع قسنطينه، هزوا لو دوسي. vous imaginez à peu près يعني l'ampleur des dégâts. vous imaginez et personne n'est responsable. entre temps تبدل هذاك البروكورور جينيرال اللي تيما وجا واحد اخر، جا نوتر بروكورور جينيرال، تبدلت ليكيب، تبدلت ليكيب هذيك، جات ايكيب واحده اخرى.